الله عزلا وقت كده موبايل نوي ما بس يو خصوصي تعليم باجول تراولي ده في فلفير تراشا ده سكار ميري زهران شو تبچار تدا فقير فر تقصير او ده شعر قرآن كار فتعمير الحكم وصار منزو اخرى روان شو ومازيگر رو رسيبو باچا سي رحمه الله جان ديو باچا سي تما شيخ سي ابسشن ولاخو پنده اسلام آباد تتنه پہلوانی مال ماف سے جواب کرے ذرا بشی نو ماخام نا وقتا منگا موزو کا بے ڈوڑی را لہو خوڑا نو کون نا ما شو مرالا نو باچا سے تیل باباوی چی مل مسوک دے نو باچا سے تیل جبار با جولے دے پہلوانی شیخ سے ابرا لے لہو بڑاو وقت کی سترگو نظریں کنزور شیو نو بے رہو تو مخستان مستا نو بے اولی چی دغا دے ہندی تا اسلام آباد تا میجر زی خوالا تلو ما پا تمی را غوخته وی او کار میو دا سا ناغا تا میویل چه زما اغیل مر مخامخ دی استرگی دی خوگی گی سار با دی وقتی بوزو مال چنا با دا باجول نرا غلی گی و خفاشی تا دا شیخ یا را همو و بس خصوصی شورا و تل پی خور که خصوصی شورا دا او علم سخاص مرگیری را غوختی او با پکتی مسار وقتی شا القرآن سے اغرالو باچا سے تیل و المحققی گا مسکن زفی خورتا رو جیلا سواد دے خطے مدیال آر مدیال چا ساتو شنگا خطے رو لکھا محققی گا ناوقتا دے باچا سے ملکی شنگو زمک و داکسنی را گفتے ہو دا موٹر نوی والبال پھو داکسنم والا دے اور ترماس کی چہر نکتاور جباتی ہو یا پہلے اس کے یخنیلا راوس کے جزو شیخ باس کلی کوری آنا روان شو نو پی خور تا چکل با غانانو دیرهی تا ورسی دیلا نور را خود نو پی خوری لانو و من شورا تا ورسی نو نو چه او براتا نشال قرآن ریلوه باچا سی دو پنفیل نرال زانی نیاد الجبار دو با جول نرال او پی خوری دی وسترگی سلی و ازا قامی لسولات قامو کسالا منافقم دیتا ہوئی چی دی دین کار لسس رازی شورا لپ وقت برا غلیه پی خوری چی رات لبن تی جمعات نیولی و ازا قامی لسولات قامو کسالا سس پس یراون الناس خلق تخودن کئی و لا یذکرون اللہ همیاد اللہ لرام اگر لگو نو لگ یاد نہ دے ذکا دو نور عبادتی نو بارے کی کسیرا نی اللہ اذکر اللہ ذکرا کسیرا یادوئی اللہ لر دیر دیر وزدی سمانا نی آدئی اللہ لر مگر لگا یو مانے دادا چی قرآن نوئی تسبیح نوئی سر مرے تکبیر بس جلسوں کی نوئی تکبیر آنور آمد چھتے سبحان اللہ ویل امید قرآن تلاوت کن دے مانا دادا چھے نیادے اللہ لما گرلد ذکر دا ذکر دا اللہ پا دربار کی قبول ندے نزکر تین تعبیر پا قلیلان وکن درے ممانے دادا نیادے اللہ لما گرلد ان اخلاص پا کنی ندے یاد لرے سے اعتبار نہیں دا درے ممانے جساس حکام القرآن کی کری دی آنور کری دی دا جساس نہیں قرطبی جان حکام القرآن کی کری ازن یا امراد دیار نموز دے نموز نکئی کالا کلے کئی چفردی خالق و سرائی نبیع منزو کی اور چفردی خالق و سنی نبیع منز نکئی من صدر صاحب یوم تیرہ رجل کی کرل مولانا سے بیع و پخبرون کی راتلے چی مولانا سے ورطا جمع وقت اللہ دی طول اللہ دا غصی توفیق اور کی چی منزو نکئی منی آدھے اللہ لرم دلن دمیل نخواد نئی باس چی چار تا بار ملکی خلق راشی اگی سعودری گی یا بیا دسی یا بیا نئی ان پنفیر کی الانسار غنج لے پخواب پوجین پاتی شو یار خو گازان کئی کلا زمی جماعت کی کلا دا بلی مالی علمان پا اندوستان کی ہو مددے وفد جرگال ترا غلی وان لچا ازان روشو نزنی لار منزی وکو زنی ونکو یالا اندوستانین اندوان تا پوسو کن چی دا سکر مگر چی دا مسلمانان دی وزانیشی نموز کن ویدانو مگر چی دا مسلمانان دی لدہ خیمه که نفتاسو که دوار انگاری وی دوار که یو کسیمی نفتاس دا مسلمانان دو کس پی ہوئی یو ڈالے کوئی ولی نکوئی ویدس خیره جا کلو پوجو یو چی دس خیره جا کلو چی صاحب آنو ندا مسلمانان زمان دورنگی دی او مسکئی ولی نکوئی ندا مانان دا او بیا پدے باندے دا غلی کلی دی
امام رازی کبیر کے دا کشاف پا حوالا چھے دیر خلق زانتا با مسلمانان وئی اور چھے تو سا دیر مغدا مرگرے شی نبا لا الہ الا اللہ وئی نبا سبحان اللہ وئی صرف دا دنیا خبری وئی اور طول با پاغا کی نوتی اخبار دا دغنا ڈاک دے ریڈی دا دغنا ڈاک دے دا عوام و مجالس بس دنیا اور دنیا اور دنیا اور دنیا پاگول کی ازل زمان پر رزی کشپا چامل مکڑے ہوں نور معلمان خود اسکول استازان عزب کے دو مدرسی ماں مطول اشپا پینشن دسی اپلانے شاہد اسکول خبری گا کولی دونس با یوش بارد دلی ونی زین چستا سرات دو بخوبا مویستو و دا دنیا دا دنیا دا دنیا دا لکا خود خوچا تا تنخان دا صبر پی کولی لگا شو دیر شو تیسا دی زیتا کرا زیتا نکرا مطول اشپا دا خبری گا اپلانی تا میویلی دی اپلانی با لالا تنخاوی چاہتا کی دیر مدہ کا سعیم تسبیح تکبیر دانی خوب از دنیا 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 دماشی وزار دے او پی مول سوک مشو را اون ناس کو دن کئی خالکو تا میاد اللہ لرمگر لگا مذہب زبینا دو پڑک دی بین ذالک پمین دو کپر دو اسلام کی لا الہ اولا ند مومنان صدی ولا الہ اولا ند کافران صدی یا شا مومین یا شا کافر دولا کے دلے نشی گیڑا دیو دا پکی دو سرنا سے دلے نشی و دا بطول مرلری بری تا گوری چالا چھ بیلاری کیا اللہ نیچر و بین مزیدے لپار لار یا ایہا اللزین آمنو ہے ایمان والا منی سوی کافران دل دوستان سوا دی ایمان دار آن مبینا غلبا واضحا دا سخ وعید دے دا منافقان دا پارا یقیدان منافقان پی در کی لاسپل پا طبقا لاندنے کی دینا نار دورنا ولی دنیا کی منافقان دا توری نبچیو نو پا آخرت کی سزا زیادا شوا ای چرے و بین مزید دی دا پارا نصیرا اندادیان و تبقیلی دا جہنم او پدا به پاغلاندنو طبقو کیوی سخت طبقه چی کم دا یو طبقه دا جهنم چی کم دا نوو جهنم دا دوی ملزا دا بل حتام دا بل سعیر دا بل سقر دا بل جهین دا او بل حاوی دا دا او طبقه شلی قرآن کی دا دوزخونو نمونه چی رازی کلوی جهنم کلوی لزا کلوی حتام کلوی سعیر کلوی سقر کلوی جهین او کلوی هاویا ادا سوره نبا یویش کی سوره معریج پینزیش کی او سورت همزاد سالور کی سوره پاتیر شپک کی ادا رنگی سورت المدثر شپگیش کی سوره صافات او سوره دیرش کی او قاریه نه کی دا نمونه ذکر دی نفاول طبقه کی و مومنان گناهکاران پراتی پدرمی طبقه کی و مشرکان پراتی پدرمی کی و پیرنگیان پراتی پسلورمی کی ورور سختیگی نپاکی و یهودی پپینزمی کی و صابعانی پشپگم کی و مجوسی و پوم کی و منافقانی شافو شیخ رحمه الله افضلو تراجم کلی کلی دعوت تفقیلی صفخ طبقه کی بیدئی اولا کی گناهکاران مومنان پا دیمی کی مشرکان پا دیمی کی نصاران پا سلورمی کی یهود پا پینزمی کی صابعان پا شپگمی کی مجوس پا پومی کی منافقان یقینا منافقان پا طبقه لاندنی کی بایی دورنا ایچاری با بینوزی دیل را اندادی دا منافق توبه سلور شرطنا مگرا کسان چه توبه کی نفاق نابوساود اسلام کی منگلی ولگئی پا کتاب دا اللہ خالص کی دین پل اللہ لا حولائی کمال مومینین دا مرگلے دی ایماندار شو زرد چور بکی اللہ ایمان باچا دے اسی چال عذاب نور کئی ما یفعل اللہ سکی اللہ پاسعب ستاسو کشکر اموخ کا ایمان امراولو اللہ وی چی ایمان امراولو شکر نبی عذاب ندر کوما او دے اللہ شاکرن قدردان علیمہ پیا من نساتی اللہ جار بسوئی من القول لایات لگ مشکل دے جار خلیخ و زولو توئی سو و بد توئی قول ویناتا لا احب اللہ زنی علماء مانا کئی من نساتی اللہ جار خلیخ و زولو بسوئی من القول فبد وینا
چی کنزلی دی الا من ظلم مگر آسو چی ظلم پیوشو کنزلی مکاو خو کچا در سزیتے اوکو نو جواب شیور کولی خدا مانا شیل قرآن سے ویل دسرانان 108 آیات نا خلاف دا ولا تسوب اللزین یدون من دون اللہ دا کفار و بطان تم کنزلی مکاو نا کنزلی دا کنزینا رواشی نا دیم قال دا مفسرین دا دے چی مراتی نا خیری دی خیرے مکاو خوچی چادر سر ظلم مکاو نا انتقام شیخ اس دے چی اللہ دون سزا والاور کی چی سونے زمان سر ظلم کرے ان پختانے بے بیخی سے اتے کن او غطا سا سنچا پیڑا کئی خدایا دا قودی و دا قوسی پورے تباہ برباد کن نمسی و قوسی سے گناہ کرنی مختل انتقام شیخ اس دے ندے مانا دادا منہ نساتی اللہ دخلی خوزولو دا بدی وینا چی خیری دی اللہ من ظلم مگرا و سول چی ظلم پیوشی ماغا انتقام شیخ اس دے لکہ رسط و سورہ شورا کی رازی والا من انتصارا چاچن دادا خستم ما علیمی سبیل دے پس ملامتے نہیں خو خمانا دادا چھے اغام محققین مفسرین کئی چھے مراد دینا دا کفر کلیمہ دا اور ظلمہ پا مانا دا اکرہا دے چھے کلا گیر شے نو دا کفر کلیمہ مراد دا دیسر دا اللہ مینہ نئی البت اکراہ دا باندے وشوہ کافر و جلی اور زلد مطمئن بیر ایمانو نو بے خیر دے نو دا مانا باہر المحیط کی اندسی کرے پینڈے شیخ رحمہ اللہ جواہر القرآن کے را نقل کرے اور دا مانا تفسیر القرطبیش پر دن جیل اول صفحہ کی کرے چھے القرآن سے بلطیفہ ویلا علماء بدا مانا کولا خو مستطیران دسی پٹا غندے ومی وکڑا والذکہ ودے طالبانی کی عمرازی کتور تخوا مانا ہوکی دا عربی مطابقی دا سباق سیاق مطابقی مطانا با تفسیر باری دا کم تفسیر کرے نما بور تکلوی علی سوری کرے دا ترجمہ البانی چھے قرطبی کا تلو دا قطرب محمد بن مستمیر القطرب دا چیتی ملی سے مانا فکرہ ہوا تھا شیخ رحمہ اللہ الزبیر خوشحالشو دا قرطبی کن دا مانا دا دارنگی اندلسی البار المحیط کی کڑے دا بار المحیط چی کم دیریاز نا چاپتے اغدرے سو ادرے آتے کی آدار القرطبی اول مشپگم جل اول صبح کی مانا و زکوما لا یحب اللہ من نساتی اللہ الجہر فزورا بسوئی من القول دبد وینا سرا خلو خزول فبد وینا چی دا شرک کلیمہ دا دا کفر کلیمہ دا دا دیس اللہ من نساتی اللہ من ظلم اللہ من اکرہا مگر اگر سوک استثناء من قطع چی اکرا پی وشی اغنی مطمئن دل ایمانی آغا ماب دے موقع قی اللہ فزور ویل دبادی وینا لا علم اللہ موقع قی اللہ الجارا فزورا بسوی بیمن القول دبادی وینا اللہ من ظلم اگر اگر سوک چی اکرا پی وشی ادے اللہ اوریدن کے علیم آفویا سرینال یو سفر چے یو سلوش پا گراوارا ہوئی مالتا دا دے معنی تائید دے چے دا غبا نکے دا کفر کلمہ بنوے وہ کئی کراوشو نا دخلی اجازت شتا من کفر باللہ نباد ایمانی ہی اللہ من اکرہا زور پی ہوشی و قلبه مطمئن بل ایمان ازلی مطمئن پا ایمان کافر نیولے او وجنی دے آتا تا کفر کلیمہ ہوئے نو کبھو دی نوے لو مڑے کرے نو سام شہیدے او کپخلی دیوے لو پڑکی دی نوے نو ما پی دیتا رخصت ہوئی او نوے لو تعظیمت اصولی کی ہوئی او حکم عظیمتی او بل رخصتی ولیکن من شرح بیل کفر لیکن سوچے بسیرہ کی پا کفر صدران سینا فَحَلَيْهِمْ غَزَبُ مِنَ اللَّهُ نَفَغِيبِ غَزَبْ دَ اللَّهِ دِ إِلَّا مَنْ ظَلِمَ إِلَّا مَنْ اُكْرِهَا او دے اللہ اوریدن کے علیمہ پویا دا سیبوے و شاگر دے او اغتا قطر بن نحوی وی محمد بن المستمیری من دے و قطر بن نحوی قطرب چھتے او نحوی دا نحوی علیمی دبا طول اشپا تقریبا مطالعہ کولا اثار با وقتی سباق لراتا نو دا دبا قانون داو دا امام سیبوے رحمہ اللہ چی دا سار منز بے وکا
ماغبا درس تا چی که ناستو نو ده سار دمون نبی روستو سبق کوئی ماغبا چه کم تعلیب با وقتی را لو ناغبا خپل کتاب پتر پایی داسی که خودو نو تگان خلو نو بل تعلیب برا لو ناغبا پی ده پاس کتاب که خودو نو بل تعلیب برا لو ناغبا ده پاس کتاب که خودو تگان نو دسی روش چی کنو ناغبا چه بندو که راو بگرزید نو کتابو نو بیداسی نسکور کلو.